पेट्रोलियम मसनूआत की कीमतों का असर रोज़मर्रा के तमाम उमूर पर पड़ रहा है, और वही फलाही इदारों की जानिब से जो एम्बुलेंसेस हैं उसकी नक्ल व हरकत भी महदूद होकर रह गई है। او دغه چې کمی پیسې دوی ورکړي موږ له نو هغې کې موږ چې بیا حساب کوو نو الټه پکې 250 300 یو نیم سل 400 1500 چې خوراک پکې ونه کړو که نه دي 500 روپو پورې موږ بیا د جیبه دې کې ورکوو. فلاحی اداروں کو عوامی خدمت پوری کرنے میں دشواریاں ہیں، حکومت سے نجی ایمبولینسز کے لیے سبسڈی کی اپیل کر دی۔ سبسڈی دینی چاہیے ان کو بھی، تاکہ یہ جو غریب لوگ ہیں جو ستائے ہوتے ہیں مریض وغیرہ جو گھروں کو جاتے ہیں یا گھروں سے ہاسپٹل میں شفٹ ہوتے ہیں، ان کو بھی یہ سہولت میسر ہونی چاہیے نا۔ بیشتر لوگ قریبی علاقوں تک بھی اپنے مریض لے جانے کی استطاعت نہیں رکھتے۔ مریض ورمړو نه راغلی یو، اپریشن کړی دی، اوس هلته وړو ورمړو ته ورمړو معیارې ته، او پیټرول اور صدور اگرانی چې وہ ٹکٹ بالکل دی موږ اوس نه وایي چې بار ده که نه۔ ڈبگری گارڈن تک جائیں گے اور پھر وہاں سے فقیرآباد تک جائیں گے، تو اسی لیے آئے ہیں۔ لیکن یہ جو ہم پوچھ رہے ہیں یہ تو آسمان سے باتیں کر رہی ہیں یہ گاڑیاں، اور اس کی مجبوریاں بھی ہیں، اس لیے کہ حکومت نے اس کے لیے کیا انٹینسیو دی ہے، کچھ بھی نہیں۔ فلاحی اداروں کے ایمبولینسز نے بھی فی کلومیٹر ریٹس بڑھا دیے۔ کیمرہ مین حزب اللہ کے ساتھ عارف حیات، ڈان نیوز، پشاور۔